وللدنيا مركدين عكلا لقى وحويان evaluation of this world the life the ending point مالي وللدنيا مركدين عكلا لقى وحويان حقين كبل لو ذا حقين كل ما ذا مالي وللدنيا وحويان إن فهمنا نلشان وح أيتاي إسكير مرك الشيء اللي يفعلويت جرينا يا عمل القياس يا أم مشر من الله سمايني وحروب بهي هقف كع سمايني يا إنه جرنا يا وح أو سمايني وح أو قياسي سيو وصو سارو نتيجو لو ودي جيدو مركة دمبا يعني امتحان هدي لغا قادو اما لغا قادو اولي يرادو امتحان كهلو سمي evaluation وان مادة نية قانا لوغو يارو سوما مادة نية قانا سبجكت نية قانا ان لوغو ياروي ان لي يرادو results ka ay sheegayso imtixaankana uu sheegayo iyo waxa la weydiimay isleeyeen hadii aanan jirin intaas waxa iska noqonaysa wixii kale ee waxan qiimo lahayn bay noqonayaan adduunyadan marka la qiimeeyo qofku oo rabo inuu yiraahdo maali wali dunya waa qiimeyn weey adduunyada la qiimeeyo weey marka dadka bani aadamka ah ee ardada korkeeda ku nool waxay u qaybsan yihiin laba kooxood أما صدح كوحوط كوحو الدنيا دي وحي يرهدين وح الله علي وحي قيمة لا دهي مجرت وح الله علي وحي قيمة لا دهي مجرت قولنا وحي يرهدين وحن الدنيا ده هينو مبجران وحويان تو اكستريم وح الهيرا أما تو كورنر أو كالفك أو آدي آدو كالفكوي الدنيا ذا كلية أيا جرت وح كلام جيران نول كلا أي وح كلا أي مدن مجرت قارنا وح يرهدين الدنيا ذا وح قيمة هي لا ذا هي ما بجرت يعني ماركي لا أجا قيمين توين ضد بدن waxay soo qaataan oo mararka qaarkood qaar janib ka soo qaataan law kaanat addunyaa tazinu janaaxa bacuudatin maa saqa alkaafira minhaa sharbatan haddii ay garab kaneeco la agtahay kaneeco maa garabkeeda nagu jeedna yacni gaalka biya koob biyaho laga cabo ma siiyeen maaha macnaheedu inayna qiimo lahayn لكن قيمة هذه قيمة كبدا أي سيين دتك وحك لا ترهدني قارنا وعي هذا ماي قيمة ويلا هذا هاي لكن ساب قيمة هذا أصي ذي معها يعني قيمة الآن ما قيمة ويلا هذا هاي لكن قيمة هذا ساب أصي ذي معها مثلا هذا نسكر كوكو نقطة هذانا قفك عن آخر الرماي سنين وان حساب رماي سنين oon qabri yalle inuu laga soo bixiyo rumaysnayn oo isagoo dharla inuu alla soo istaaga aan rumaysnayn adduunyada maahee wax kaleeto oo jirtaa ma jirto u leeyahay macnaheeda sidaa darteeda waxa aniga hamigaygu yahay iyo qamigaygu inaan helo adduunyadan saa darteeda uu caro badan u jibaaxayaa dad loo laynaya dhiiggooda loo daadiyaa saasaa maanta markiisa daraagiska dadka ka bic mushtaraahi ay ugu dhex dhacaan saasaa kuwa xadayaahi waxay doonaan u xadaan wax allaaliyo waxay kharbudi karaan way kharbudaan darteeda adduunyadaas sow sidaa ma wax allaaliyo waxay kharbudi karaan bay kharibaan si ay u helaan adduunyo wax la yidhaah wax kaleetoo qiyam ah ama ethics ah oo uu leeyahay qofkaasi ma jirto يعني وحول ما مركل الله سمعني أثكس بيلين إلى ليا لكن وحلي يراد أثكس ما بلا همبا وح كنترولا أما قيا يعني مقياس لي يراد ملها
قيم ملها أخلاق ملها كلا أخلاق دي سواحوي الدنيا ذي الرادي بس قف كلايته وحو يري مرة بقى دور كان قال ياه من المقديوه مدوبا قال ياه ساسا وضع ياه ويرغفن مرة بقى الدنيا دي وحلقيا بأنه حديث كقاركي قلت أفهمه مركا أو قلم من الهقة أو قلم oo qabuura ku nool iyo wax saas oo kale taa oo iska dhigo asaga dhan qaar badana sidaa u fahmeen oo muslimku ka mid yihiin qaarkood waxaa nabigii ku dhaqmin calayhi salaatu wasalaam saxaabadiisu ku dhaqmeen qaar badana ku dhaqmayo inay qubuuraha iyo meelaha hogaga galaan oo kaleeto oo waxba kaleeto jirin naqaara ku dhaqmo u qaatay inay taa sidaasi oo wax qiimaba ayna lahayn iyada dhanba may قارنا وحي هذا المي سيد الرسول كان عليه الصلاة والسلام قيمة ويلادة لكن قيمة هذا كبدين مركان قف كان بني آدم كا وعد شيء وان كسر هذا سنة كوران كذا هذا قدر أقول نقول معيو قف كان بني آدم كا حاجة كبر لو ده حاجة كده ما هذا لكن وقيب لا حرير توي مركي لقى هذا زهدي كان نفتي جيس أما مالي وللدنيا هذا لا حرير تنفتي جيس haddii aanay qiimo lahayn oo la yiraahdo qiimo ma laha waxaa soo gelaya guri in la dhista oo looma baahna baabuur in la samaysto ma loo baahna diyaarad in la sameeyo ma loo baahna maata isbitaal in la dhiso looma baahna daawo in la sameeyo looma baahna saasaa soo gelaysa noloshii qofkii bani aadamka gebigeed waxuu noqonaya marka raf oo kaleeto noqonaya waa sida dadka qaarkood u fahmeen see loo kala saaraya marka إن سيد حديث كي ما أنت ماركيسا عبد الله بن مسعود أوكلا أما أحد العباد له أو يري أوكلا تهدي نفتو إيقا بحيس أو مركز إنا نقرسل أندوني ونقرسل إلى ساعة كذي ما نفتو كابحي ونقرسل له هدي نفتو إيقا بحيسو أو ليرا دوحا كوارت إنت تجيت كا تلاشو كلايتو وانت اللالي لها بيجيت كاس maaha macnaheedu waxa weye hoob weye hoob rajaa maxaa yeelay uma abuurayo oo keli ah bas adduunyadan uma abuurayo ee in lagu intifaaco oo maanta markaysaa bani aadamku ku intifaacaan geedkaas iyo martiisa iyo wixii lamid ah oo dhan dhammaantood yacni qof kastaaba dadka taageeradiisa iyo maanta markaysaa taakulaynteeda iyo qofkan jiran daaweyntiisa iyo qofka baahan cuntasiintiisa iyo qofka baahan isbitaal dhigidiisa iyo qofka baahan ceel u qodkiisa ooman kulligood oo dhan iyo qofka la dulminaya daaficiisa naftiisa waxa weeyaan waxay ka mid tahay waa zuhdi markaad dhinaca ka fiirisid markaad dhinaca kale ka eegtana waa tacmiiru dunyaawi marka qofka diinta leh ee muslimka ah labadii noocba wuu isku hayaa maxaa yeelay ujeedadiisu maaha oo keliya inuu adduunye oo maxdiyan u shaqeeya maaha inuu iyadana qiimo tira maaha maxaa yeelay qiimay leedahay buu yidhi islaamku adduunyadu xataa qofka naftiisa yacni caabidka aan wax kaleeta ka shaqaynin qiimaha ay u leedahay waxa weeyaan aakhara naftigeeda sahaydeedii halkan inuu ka qaato weya aakhara naftigeeda sahaydiisii inuu halkan ka qaato wey camalkiisi inuu intuu joogo ka shaqeeya halkan wey xasanaadku ku geli lahaa jannada inuu ka shaqeeyo wey marka maaha inayna qiimo lahayn bal waxaa la yidhaha waa masracatu alaakhira ama aakhara beerteedii baa la yidhaha adduunyada sadaqaadka qofka uu bixinayo hadalka wanaagsan uu oranayo jidka uu qodaxda ka qaadayo iyo wixii kaleetaba waxyaalaha muslimiinta qariba waxaa ka mid ahaa inay yidhaahdeen qaar badanoo ka mid ihi ma loo baahna adduunyadaas oo kaleeto oo marka ay ihmaaliyeen ayagoo ahaayeen the top ayagoo ahaayeen inay soo baxeen meesha ugu hooseyda oo ugu liidata inay soo baxeen caalamka maxaa keenay waxaa keenay inayna samaynin waxa la yidhaha creativity waxaa yeelay inaana keeninin wax soo saar inaynay fakerinin inay u joogaan ardada korkeeda yacni inay dadka wax taraan oo bani aadamka wax taraan naftigooda inay u joogaan ardada korkeeda
آخرانا إلهي يقول وادان سبحانه وتعالى. مركا مركا عينو لراهنو مالي وللدنيا عينو عرنو جوابها أي لا ذهي إني الدنيا قيمة لا ذهي إني نلحين. إلهي القرآن كي سوحو كله سبحانه وتعالى إنما مثل الحياة الدنيا كما إن أنزلناه من السماء فاخترط به نبات الأرض مما يأكل الناس والأنعام حتى إذا أخذت الأرض زخرفها وزينت وظن أهلها أنهم قادرون عليها أتاها أمرنا ليلا أو نهارا وجعلناها حصيدا كأن لم تغن بالأمس. إنما مثل الحياة الدنيا الدنيا ذا قيمة هذا كما إن بيأوك ليتوي أنزلناه من السماء وبيان سما ذكرك إذا كسو الدجنة أوك فاختلط به نبات الأرض بيه أي دهان نبات كدلك سببتي بيهاسي فاختلط به أي بسبب ذلك الماء وعباد سببيوي بيه يا سما ذا كسو الدجنة سببتو ذا نبات كدل كاوس دح قلي أو نولادو كر صوب حي سجده ما هذا عاوز ميلان عاوز لهن عاوز كوارك رماس ميلان لهن بات رماس كوارك ميلان جيد لهن بات جيد كوارك داق ميلان لهن بات داق كوارك كل كي أو جرس كأهيو حلف كأمر كي هريتو يا وحدار كي ساسو إمن كو كل جس وذا بالعي أو آدو قروح بدن فاختلط به نبات الأرض بسبب ذلك الماء إلهي وكرك رأسون هل يبيع بيه كرك سود جنون سلاك لك وكرك رأ لكن بني آدم كسيعي وقرتان إلهي سلاس وقرده سبب وقرده بيهن للك صوب جيده سيني ساي سودح قلان صوبها إنه لادان إياك دمب وموت كوها لغا سار مما يأكل الناس والأنعام كاسو النبات كاسو وحي داتك عنان يوحي حولو عنان انت بإسكو قوش ربو لله سبحانه وتعالى داتك وحي عنان يوحي حولو عنان مرتي اي داتك عنيين يداتي كالتو حولا عنيين لبديبا محايا يلي داتك بني آدم كاهي كمان مار مكران مرتا اي قيدوه كاسو بحان اي حولا وحكا سو بحايا كمان مار مكران دان عاني جرنون هلب جرنين جرنين وحبان جرنين دتكم من ولا كره فاختلط به نبات الارض مما ياكل الناس والانعام حتى اذا اخذت الارض زخرفها مركي ارضي اي قاتي قروخديدي يبيوتيدي اي قادتي واخ لميدا انان جيرينن حدبسن ان كلمه انجليزكه سوتو دلنيرديد يربان دون اني فهمان قروخديدي هداي مركي قادتي او واخ كا وناسن ان جيرينن هي وزينت وظن أهلها أنهم قادرون عليها وهي أم ملايين تبكي لها ينبيرتا إني قعنت خلقنا ماسترس أيقو يكيهن يا مانسترس وحاتي الهديد به إني أقود أيقو كلي إني قعنت كوهيان إني قرطان مريه هذي إني أيقو ملك دكتان بلانكي دكسدين إنو سعون أيقو مركي أم ملايين أتاها أمرنا ليلا أو نهارا أمرك يجي ويمت همين أمام مالن فجعلناها حصيدا أي نكده إن كل كام مدل شفاي أوكل أمال لقري سلك لقح وبي أوكل دماتيس كأن لم تغن بالأمس وابا أيضا تيشالي تبع هين بجيبي جيدا دمبابا تيشالي بما بقى همبا شالي مركي لوبر بديغو مانتيتو يا يد اسم بلا همبا عرضي عرانا هين وي بير تيشالي ميدانا هين وي كأن لم تغن بالأمس كذلك نفصل الآيات لقوم يتفكرون بيو مركا تذكر فكرية أو ريفلكشن كلي ريفلكشن قفكو إنو يرى فريستو أو قدالو حساب تمو يالي إلى تفكر كمعنى هذا وحي رينا فريستو أو قولك آد قدالو قيمة يسو أدو فكرية ماها إنا هذا الفين أما ملك الفين يسد ماها إنا قيمة يسد أو وحي كسام مري أت جدالو يكتت مركلايتو ويفكر كلا جهد ريا وساوي
لقوم يتفكرون وحان فكر كرنين وان ريفلكشن سماي كرنين وان قدال حقي ما كرنين وحبا ومسوغنا مركا تاسي ومسوغنا إلهي سبحانه وتعالى آيات كلا توحو كل تاسو وادتك كبري إيه نعمة ربك شكر واي وايو نعموين كإلهي أرضا أو كانوا حرتها شكر به ربطه مركو قوة الرئيس شكر كان نفتي سنة وقيمين لقيمين أيو إلهي النعمة سبحانه وتعالى يا أرضا يا نلاش نفتي ذا لقيمين أيوي حي القفك وأجي هاي مركو حنا ينا بسم الله إنه يرادو مركو لما يسنا الحمد لله إنه يراد مركو وحبيو مركو وحنا يو مركو أهلك يسأو تجيو بسم الله الحمد لله لبدا بواصحوية وحكى استوى النعمة إلهي أوصي سبحانه وتعالى بالله جذا يا نهاية ذا لبدا بإنه لبدا كلمة هاي استوى لقاو مرماوي بسم الله إنه كوب الله يعني بسم الله ده محاضر بينك قاعد لي كل شيء يا ما ديجر الصومار إذا إلهي وحول دسك وساري وح الله وح تلاه سوي ما دام بسم الله الرحمن الرحيم يري هذا مركب الله ويا أعوذ بالله من الشيطان الرجيم نمير هذان بسم الله الرحمن الرحيم نمير هذان كل كاسي وحضر من هذان حي المقع إلهي لقم بالله وحن مقع إلهي لقم بالله بن برك كمله نبي قير عليه الصلاة والسلام وأجدم أو أبتر جودان بقباء أما برس بقراء أما وضبقوا أن يهي وحضون تبرده سيدا درت هذا يو إلهي وحليه سبحانه وتعالى واضرب لهم مثل الحياة الدنيا كما إن أنزلناه من السماء فاختلط به نبات الأرض فأصبح هشيما تذروه الرياح وكان الله على كل شيء مقتدرا المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير أملا واضرب لهم مثل الحياة الدنيا أقو قدر أما أقو مهما نلشان الدنيا قيمة هذا كما إن بي أوكليتو أنزلناه من السماء سيدي يوكلوي سيدي بي أن سمد كسو الدجني فاختلط به نبات الأرض وبيه سببتو دي داقير نسل قح قلي قيله سدح قلين مرئ أي سو سارين بلعسن أي سو سارين وحي إشو كدوك ستو أي سو سارين أياما مركو أهار دلن يرو أيام ما كنا نراها محايا لي ومهم آيات مهمة ودلن يرى نمادي داقع عقارا هديتها قبل هديتها أدوية ويل مركا أو يري هو سيدا يهي وعقار وي إشو كدوك ستوجع الشهي وي سوما إشا جعل الماء يري سوكر يصور دا شيء ما أنت ماركيسا هدي إن أنت يدو إن يهبا نفط ويجعشه الموي يدا شيء وعجار ويوصاب حي وبلعسنية ما حد على مركزي كما إن أنزلناه من السماء فاختلط به نبات الأرض نبات الأرض قاركود مفسرين توعكو مفسرين وأما زل هذا نفط جيدا هوين إذا نفط جيدا ويان مركز يسلح جلان نك يبيه يكوي قبضة يسلح جلان ee soo saaraan martaasi waa sida weeyaan oo kinaaya ku jirta halka nolosha qiimeynteed faqtarada bihi nabaatu al-ard wasabaha ilmihi waa dhashay dadkii waa soo koray oo bilicsan yahay oo aragsan yahay qof walba waa jecel yahay maxaa ka dambeeyay markaasi faqtarada bihi nabaatu al-ard fa asbaha hashiman tadruhu ar-riyah wuxuu noqdaa markaas هشيم بربر بون نقضي جيت كمرك قرفتك صعد عادته وعيد عضه طبعا أنت هنا دعني كار وين النقطة يلو أما أي نقطة هرود وين النقطة علنت وكبحها عجارك كبحه كلور فيلكي يكبحان
وأيني مركزي هرود سبدهش همش غرين كاهيت أما أي أجر كاهيت هرود مركز سبدهشنا مالمك بعد وأيني هدنا النقطة مد برتاي أو صاد عادي لأن يروها ده حد وسوق جاري ميدل إتش يوسوق جاري دقبة النقطة أما دقبة النقطة خلاص وي واحد ما إنرتشي وكسر صعد ماله فأصبح هشيما تدروه الرياح بر أي دبشة بدنا عقاريس وكان الله على كل شيء مقتدرا إلهي وحو هذا مد أوده قادرك الشيء كستبع سدو أسقو دون إنه أمام الله سبحانه وتعالى وإلى شيء مالك بعلي مركا المال والبنون عرور تأي مالك با زينة الحياة الدنيا نلشان الدنيا دقو روح ذي لكن محاك غير بذن والباقيات الصالحات خير عند ربك ثواب وخير أملا باقيات الصالحات كاس وحيلة كل جد محاضرة أما عبادات كده أما شنت صلاة ده أما طاعة الله ده وح الله أما تسبيح ده أما تحميد ده مفسرين تأحاديث فربنا بيؤكنان يا صحابة ده مركب وحويان كل جد أباهن تين نوع كلين لوج هذا والباقيات الصالحات كوا بعض النقاني يوم ونعكسن سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر قاربا كفسري سبحان الله وبحمده سبحان الله العظيم قاربا كفسري شنت سلادات قاربا كفسري ما أنت ماركي سطاع هذا ربي ولن قاربا كفسري حج كي صوم كي صلاة كي كل وقت أركان الإسلام كي شنت قاربا كفسري وحويان ما شهد أن كل من لما أنت طاعة الله سو كان إلهي الله طاعة سبحانه وتعالى طاعة هذا ربي يقفك ربي أوه جانسين يهي يا كخير بدن إلهي أكتيسة رجدنا يكون انت مال تقيم إله إلا سورة استغفر سبحانه وتعالى هاي لي ميزانك وحكا حق بدن كلمة ذا هاسي مجر تؤيو رسولك عليه الصلاة والسلام محاكم ذا حديثك صحيحة كلمتان خفيفتان على اللسان ثقيلتان في الميزان حبيبتان إلى الرحمن سبحان الله وبحمده سبحان الله العظيم بوجه النبي لبك المدود وعرب كآد وقفضت إلهينا آدو جعليه ميزان كان آدو عسلي أك سبحان الله وبحمده إلهي باهوفن أو نقصان أو كهوفن إلهي باهتن سبحانه وتعالى إلهي باويني بدن سبحان الله وبحمده سبحان الله العظيم وحبدا كما كلف يسقفك إنه دلدلك كلمة ذهاز حسنات فربدا أو هلا وحبدا كما كلف يسقفك تاسوا مت قفك أسوق دلين ير أو بلعسن إنه هذانا نصعون أيه أو نقون أيه مد الأيج أه شن يتمان سنة كار مؤتمر كم يقول لابنا يمه يرى يرى شمان تتواني وينو حاس لأما قبر وينو عرور لوي ثم حاجة كبعد هذانا وخلاص ويان والله سعودي تاسع مركب حكينا يسا إنه قفك قيمي يرادو مالي وللدنيا مركب محايا إلي لبق قيمين أيه لاذا قيمين وحوي نقفك مسؤولك أما أمد جودهان وحي أمد أيضا وجرت إن لغدا قوة مهم لكن at the same time قفك إنه ويراهدو أنا جن نفس الديدة حاجة أيضا بينس وأيام بان الله سيستم كي يصعدا وأن لما نيا أناجو محايجة هرية وتاوي مدة النبي عليه الصلاة والسلام حديث كيسة مالي وللدنيا ذو كجحضي وحوك لا تقرأ عنك شيء جيا مركي قفك دل يراد أو سيدا يهي aayadan soo socota oo kareeyto quraankiiba koobay oo xadidaya oo ogol oo ku sheegay qiimeynteeda si aadan ugu badhibtoonin adigu aayadahan labada soo socda bal dhageyso i'lamu annama alhayatu ad-dunya la'ibun wa lahwun wa zinatun wa tafakhurun baynakum وتفاخر بينكم وتكاثر في الأموال والأولاد كمثل غيث أعجب الكفار نباته ثم يهيج فتراه مصفرا ثم يكون حطاما وفي الآخرة عذاب شديد ومغفرة من الله ورضوان
وما الحياة الدنيا إلا متاع الغرور. وحكقي مبدن كقرح بدن أو كقي مبدن أو رنت كاجا شيء أوك ماركيس. اعلم قف كستاء بني آدم ككمدة سلاس إلهي كلي اعلم أجو دمانتين أجادة ساس رب لي نبي محمد لقى صوب الله إلى يوم القيامة سلاس إلهي إعلام كسوة سبحانه وتعالى كورنا سلاس أجو ذي أمديه كلو كوري اعلموا حسر بي لهذا أنما الحياة الدنيا ورنولشن الدنيا ذا أو كلية قيمه ذو حوي كلية قيمه evaluation كذا وكاوي مشر من كتجد وكاوي أجان شهد حقيقة وكاوي إن هذا كسر من نن أيه ربكو شيء أنما الحياة الدنيا نولشن الدنيا ذا قيمه ذا هي لعب ولهو وزينة وتفاخر بينكم وتكاثر في الأموال والأولاد لحذاس ويبور الله سبحانه وتعالى أتحداكم أتحداكم أي challenge you okay the mantin هذا إيه كنتان مال الدنيا لوجا هذا يقول لحذا شيء كبر هذا إيه كنتان يقحيرة ليه؟ لأنه إلهي بحديده سبحانه وتعالى أنت سوي يقيمه دي أنت ويقيمه دي The only value of this world is these six items. Don't cheat yourself. كوير يربان ولا تشيد. لاعب وامي دائما كسعته في فاس عطية كان عن سعودي بب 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 لعكتي ايفر بان لك هكذا عيال كير يلا في فان تجي يا في فدم هاي هذي وهرق باس ويدتك كودع هرق بدتك كودع وي في فر بان مقلي كري في فما عن غني بالهيد لاعب عيار بلاي dad ba inta dadka ciyaarayo laagta ku qaadanaya maahe dad ba maanta kumanaan ku kharash gareynaya inay daawadaan kaliya hadaa tira markii meesha ka soo baxay maato ayshana waxba ma ku sheegi karo inta waxa san soo helay kuma dhihi karo waxa san soo helay kuma dhihi karo indha aan baan ka eegtay buu kuleey laacibun walahu lahu waxa la yiraahdaa waxa lagu waqti dhameeyo ملاهي هداد مقش ملاهي ملها هداد مقش ماشي لو وقت الدميو او لو سو داهو في سوماليك waxa ay yiraahdaan oo kale lagu soo daaho كلابك ilma yar weeyaan كلابك wa malhawi كلابكاس dadku ay aadayaan dadka ciyaarta fiirsanaya كلاب تايم kiisa u taho waa soo fiirsanayaan waa sida tv go kaleeto naftooda iyagu entertainment uga soo raadinayaan waana soo baxayn markay soo baxayna waxba kama sitaan laa dun walaa akhar minna kama wataan taday dan ugu jirtaa oo raadinaya waqtigood inkastay ku ciyaareen waa kuwa dadkaasi waa dadka aanan fiirsanayn oo lahayn waqtigan hadhowda waa lagu la xisaabtami doonaa alaagtiisa waqtigan maalinta qiyaamo adoo kugu yahay maanta ciqaab ama uu ku yahay xasanaad iska jir aan lahayn weey لأنه لن تزول قدم عبد يوم القيامة حتى يسأل عن أربع عن عمره فيما أفناه وعن جسده فيما أبلاه وعن ماله من أين اكتسبه وفيما أنفق وعن علمه ماذا عمل به برسولك عليه الصلاة والسلام قفك لقطة دقائق ما يمال انت قيامة أساقون لويدينين أفر شيء عمري جيسي وهو قفك أنا كباب إيه وكتري تايم كيسي waa time kiisa marka umriga lagu sheegay waa time weeyaan waa life is bank qofka waxa uu qofkaani ku baabiyay umrigiisa oo dhan ragii dubar midka u yahayba wuxuu ku baabiyay waxaan waxba ka soo galayna adduunyada aakhara midna mise wuxuu ku baabiyay waxa ay aakhariyadu waqti ka soo galay
هدو قفكو او شقايستو ما انت لعك كرو شقايستو تايم كيس اهلا وسهلا لكنه ما تودن دونت كفرديو تي في ماشا فرديو اما او ما تودن هذا الان معناه هند الدلايو او تايم كيسي وقتي وبلاد وقتي كلا انا وكلا جرنيني يعني وا مصيبه كبرى وي رنتي مصيبه كبرى وي قاد بو كدماينا يا انت تاسو فديا ها حنا قيم بدا دونان قاد بو وقتي سي كدماينا كو قار واحد تجيان دونت كي تجيان وما انتو نوا فديان محاكا سوغل ذات رام محاكا سوغل ما انتو نحبد ميقان تاني ميقان واكاوي وقتي قال وقول حساب تون وقتي قال مصيبة ذا واكاوي هذا هو العكس هو شقي استو بير جراء أيو أما واحد كله تعمل أهلا وسهلا هذا هو إلهي عابد أيو تسبيح سنة أيو واحد كله أهلا وسهلا أما العبادة كده حشره لكن وعن وعبك سوقليني من القيل والقال إياه كلام فاضي إنه ما أنت نقوله معي كاوي ومتك هو قبع وقت قاسي أبك الذهب بلاس ولوجو سمي يهب كيوكو عشر سنة وعد هذا هالميلك وذي هلي كرتا لما أنا دقي ذا الذهب شيل جروب هذا هو استعماله يا أبليكيشن كذهب بلاس وادقي ذا راد اللوجو سوكردي كوبيحي كو إيبس كو كيتسو ذهب بلاس هبك وجو عشر سنة إياتكم معمولا كرتا العقد هذا